وصل صوتك. And the winner is Azzedine Alaïa. Il ne veut pas venir. Allez, emmenez-le. Grace, emmenez-le. Azzedine, venez. Oui. Voilà. J'essaie de tourner autour, je fais à plat un truc, je dis bon, si la couture est là, donc je dois suivre le corps, le dos il doit être comme ça. Et j'essaie de voir comme peut-être cette formation des beaux-arts, où quand on fait de la sculpture, on nous apprend de tourner autour. عزيزين عليا مصمم الازياء التونسي اللي كان عنده اشعاع كبير من باريس ويبدا الكارير نتاعو في تصميم الازياء منذ الثمانينات. عليا من مواليد 1940 عاش في عالم تاع فلاحه، اختص في الفنون الجميله في الجامعه وانتقل لباريس، بدا كخياط صغير مع كريستيان ديور، وبعد سنوات ولا ينافس في الماركات بتصاميمه وقائمه الحرفاء نتاعو اللي تضم اكبر الاسماء في السياسه كيما ميشيل اوباما والفنانين ليدي غاغا لي ستار دو لا تيلي رياليتي كيم كارداشيان والليست مازالت تطول. نهار السبت 18 نوفمبر اتحاد الازياء الراقيه والموضه في باريس يأكد وفاة عزدين عليا في عمر 77 سنه. Et puis la mort d'un grand couturier par le talent, le franco-tunisien Azzedine Alaïa. Il est mort ce samedi à l'âge de 77 ans, un couturier très discret, hors système. خبر كما هذا ما ينجمش يتعدى من غير ما يعمل ضجه بين النجوم اللي تعاملوا معاه وكانوا اصدقائه، ومنهم فيكتوريا بيكام اللي عبرت على حزنها ووصفت كيفاش كان مصدر الهام لها في حياتها. على تويتر مادونا تهبط تصويره قديمه نواغي بلون وتكتب كنت محظوظه كي عرفته، كي خدمت معاه، كي ضحكت معاه. ريانا زادت تهبط تصويره وتكتب باش تبقى عايش معانا ديما. اليوم في سيدي بوسعيد يتم تشييع جثمان عزدين عليا بحضور عدد كبير من النجوم من تونس ومن العالم كيما عرضة الازياء العالميه من اصل تونسي عفيف جنيفان، وواحده من لي توب موديل في العالم ناومي كامبل كانت حاضره زاده باش تودع عليا اللي كانت تعتبره في مقام بوها واكثر من مجرد مصمم ازياء. ومن الحاضرين زاده الممثله والمنتجه الجزائريه الاصل فريده خلفه. عزيزين عليا صحيح فرقنا، اما البصمه اللي خليها بازيائه والكارير الطويله نتاعو باش تقعد خالده بعد 1000 سنين. C'est quelqu'un de très grand. Je ne sais pas, est-ce que احنا في تونس تشوفوا la grandeur نتاعو. C'est quelqu'un qui est pourtant متواضع برشا. بدل le monde de la mode. كي دخلوا كل بريسيون هاي خرج كوليكسيون يعمل ما يخرج كان كي يحضر. C'est un vrai artiste. Et c'est quelqu'un que العالم الكل معناتها يشوفوه كهو موديل بالنسبة للكل. Et pour moi c'est un modèle pour les Tunisiens معناتها نشوف حد خرج معناتها من بلادنا qui a transformé un monde très compétitif معناتها de la mode. Et il a bien vécu. Je me crois tu as eu une belle vie, mais la Tunisie a perdu un fils. Azzedine Alaïa c'est une référence dans le monde de la mode. اليوم le monde de la mode صباح بلاش Azzedine Alaïa ما نعرفوش حتى كيفاش باش يولي توا. نجم نقول لك on a perdu un monument international مش تونسي كحو. يعني عرسة كانت شادة tout un domaine international de la mode. malheureusement نحن في تونس ما دلناش ما فرحناش بيه ما تعلمناش برشا حاجة من عنده. Il était né d'une famille très modeste tunisienne et il me racontait souvent qu'il avait rencontré une professeure qui l'avait impressionné quand il avait 10 ans et qui lui avait fait apprendre le français alors que normalement il n'aurait pas probablement pu accéder à la mode. Il avait découvert des livres
Et puis voilà, il était parti à Paris où il avait rencontré les grands couturiers, il était devenu lui-même ce qu'il est. Voilà. عزيز عليا تبعه محتشم، هذا مهم جدا. تبعه خجول، تبعه انسان ما يحبش يعني يحتكي بالاضواء وبالعامه يعني الحضور كذا، كان هذا هو تبعه. ولهذا بالنسبه لنا حتى كانت علاقته بتونس كانت علاقه يعني فيها جانب من لو سكري يعني. والله انا جو بونس كو العباد اللي في مستوى عزيزين عليا ما يموتوش كيما احنا، كيما الكتب الكبار معناها يخليو الناس اللي تخلي اثار ما تموتش. لكن انا الحاجه اللي معناها تخليني هكا ما نحبش نستعمل برشا كلمة حزينة، لكن هي الحاجة تخليني حزينة اللي القصة الزدين مع تونس هي كانت une histoire d'amour triste. Très grande intelligence et c'était quelqu'un de humble, parce qu'il est comme il est arrivé et là où il est arrivé, c'est quelqu'un de humble qui se suffit à lui-même, qui a son entourage, les gens avec qui il travaille. C'est triste, حزينة برشا، خسرنا معناها اسم كبير برشا في العالم. اش ما عطاكش نيتوار عزيزين عليا. J'ai eu la chance de le connaître وحكيت معاه ولبست له، دونك pour nous هكا سيتي بريسك خاطر كي تولي معناها تحس وجه تونس ولا هكا شويه يكومونس معناها غوفنيغ لعائلته وفاميلته والكل. فرحنا برشا اللي هو تدفن هون، خاطر تعرفوا اللي معناها سيتي هو فرنسا ولا كل عاش في باريس والناس الكل كنا نتوقعوا اللي مش يجي يدفنوا هون. نجم نقولوا tu as eu une belle vie, mais la Tunisie a perdu un